الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. المنظومة الحائية دشرح بسلسلة كي نندل بتوفيق سراء اغه موضوع به پوره کوو، کومه موضوع چې موږ پرون شروع کړې وه، او هغه الایمان بالقدر، په تقدیر باندې ایمان، چې دا د ایمان په ارکانو کې یو رکن دی او د عقیدې یو بنیادی او اهم مسئله ده. ناظم رحمه الله وی وبالقدر المقدور ايقن فانه دعامة عقد الدين والدين افيح، او په هغه تقدیر باندې چې الله لیکلی دی او الله یې اندازه لګولې ده، په هغې باندې یقین ساته. وجه دا ده چې دا د دین د ابادۍ ستن ده او دین پراخه دی. نو وضاحت موږ د دې وینا کړی و چې دې څه مطلب دی. ابتدایي خبرې د تقدیر مانا لغوي اصطلاحي، او دغه شان د کله نه په باب د قدر کې ګمراه فرقې را پیدا شوي دي، او بیا دا مسله موږ اخرني بیانوله چې د تقدیر څو مرتبې دي. څلور مرتبې کمې العلم، الكتابه، المشیئه او پیدایش د مخلوق، الایجاد والخلق. په دې کې چې کوم اولنۍ مرتبه وه، مرتبه العلم، د هغې په باره کې خبره شوې وه. حاصل د هغې دا و چې الله سبحانه وتعالی عالم دی په هغه څه باندې چې څه شوي دي، او څه چې اوس کېږي، او څه به په مستقبل کې کېږي، او یو شی نشتي که هغه وی نو څنګه به وی، د الله ته پته ده. د دې نه دا خبره راووته چې الله د بنده په دې فعل باندې د مخکې نه پوهه دی. نو ځکه دې ځای کې تاسو ته یو فایده ذکر کړو، هغه دا بعض خلک دا وایي چې یو سړی جنتی دی او جهنمی دی، څنګه د مخکې نه الله فیصله وکړه، او دی چې دا عمل کوي، او دی چې دا محنت کوي، او دی چې دا کوشش کوي. نو دا اهم مسئله ده. اکثر دا تپوسله کېږي د عوامو د طرف نه، خصوصا چې د جنت او د جهنم فیصله شوې ده، نو دا څنګه او دا خلک چې دا عمل کوي. نو جواب د هغې دا دی، موږ د الله د علم په باره کې پرون خبره وکړه کنه. الله ته پته ده چې دا سړی به څه طریقه باندې جون تیروي، نو د مخکې نه فیصله کړې ده. بس په دې کې څه اشکال نشته. لکه اوس یو سړی په تقدیر کې یو ګناه لیکلی شوی ده، دی وایي چې دا ګناه محض په ما باندې الله کوي، لکه جبریه چې څنګه وایي را به شي انشاءالله، کېدی شي نن یا سبا. نو دا غلطه خبره ده. د انسان خپل اختیار هم شته. نو الله ته پته وه چې دی به دا ګناه کوي، نو ځکه د تقدیر کې دا ګناه لیکلی شوی ده. خو الله ته د دې ضرورت نشته چې صبر وکړي چې دا انسان څه کوي چې بیا ولا فیصله وکړي. الله ته دې ضرورت نشته. وجه څه ده؟ الله ته پته ده. او د دې داسې مثال واله چې اوس یو استاد امتحان لري د شاګردانو نه، دا خو نشي کېدی خو هسې خبره کوو، او دې استاز ته پته وي، او کله کېدی هم شي چې اوس دې استاز ته پته وي چې دې بالکل د سره سبقونو له راغلی نه دی، د سبقونو له نه دی راغلی، دې جواب نشي راکول. دا ول نه فیل کې، دا ول نه څه کې ریزلټ کې ولېږي دا فیل، حالانکه امتحان یې لا نه دی ورکړی. حالاتونه هغه معلوم کړو چې دی نشي کېدی.
لا بس عام يمثال ذكرك ولله المثل الأعلى. أخو الله سبحانه وتعالى تا ودي سلي عمر شبيتك على دي الله تلدي زرت نيشتي جرى شبيتك على بانتظار كي تي وغوري جرى سلي سكي ولي زكي تي الله تبت دا دا أزلنا دا هميشنا تي دي سيو إنسان بي او غب دا گناه کی دا بندگی با کی توبه با باسی یا با نو باسی یا با خسره یا با بد سره نو اللہ تا سو زورت تا چی انتظار که خودم خیره خبره اولی کلا کنه واضح شو دا خبره کنه دیز کتابا نیسو که اشکال کوله شی لکه پر ما دیو ملحد سر خبره کوله هم دا تقدیر پا دی مساله که لگیاو نو آغا بیا دووی چی اللہ تا پتر چی دا سره جنتی ده و جهنمی ده یعنی پلانه جنتی ده پلانه جهنمی ده تا شده وی چه اللہ تا پتر ده مخی نه خاصی شنوی چه اللہ تا پتر ده نو بی اللہ سر ده دنیا پیدا که و ده خلق بکلی گیه دی خو داری که به جنت و جهنم تا خلق بوله جنتی هم به جنت تا بوله وی جهنمی هم به جهنم تا بوله وی نو ده دوم رلوی دنیای پیدا کرده و پا دی که ده دوم رگ تقی سر وانه ده سر پار ده کوله نو جواب ده غی ده ده چه اللہ دیسی کوله شوا و ما توی ما بیتا منله اللہ حجت قیمولو دا پار دا عرص پیدا کری دی یو سره جهنمی دا اللہ تا مخی نپتا دا خو که اللہ راولی گی و دا سره داریک جهنم تا بوزی نو دی با بیاوی دا اللہ بمخی چی اللہ یو موقع خو بدی را کرده وی یو موقع با دیرا کرده و ما با جوان تیر کرده و ما با بندگی کرده و ما با دا کرده اللہ و لاغ موقع ور کرده نوز دا قیمت پورز دیتا خبر نیشی کوله چی اللہ تا موقع نارا کرده دا همه نقطه یاده که سنگ اللہ فیصله کرده دا که جوابوشو چی اللہ تا نمخ کی نبوت دوی ما نو اللہ داری کوری دا خلق جنت و جهنم تا نبوزی دا که جوابوشو د دې د پاره چې په دې خلکو باندې حجت قایم شي چې تا له خو ما اویه کاله ژوند در کړی تا څه کړي شپېته کاله ستا زندګي تا څه کړي پنځوس کاله ژوند کې تا څه کړي څلوېښت کاله ژوند کې تا څه کړي واضح شو که نه دا د الله د علم سره تعلق ساتي او ځکه دا خبره یاده کوي امام احمد امام مالک امام شافعي ټوله نقل دي چی چا دا اللہ دا علم نا انکارو کو السابق فی الازل چا دا میشن دے فقط کفر دا سڑے کافر کی چیو سڑے دا ہوئی چی اللہ تا پتہ نوا اللہ تا پتہ نوا چی را انسان بدا کار کی دی سڑے کافر کی یولی یادو باللہ اللہ تا نمخ کی نا پتہ دوی ما مرتبہ دا سڑا مرتبت الكتابہ دا کتابت دلی کلو مرتبه دا علم خود غشوه چی دا پا تقدیر کی اهم مراتب چی دو مرتبه مرتبه تل کتابه دلی سمانه دا معنی دارا چی اللہ لکلی دا تقدیر دا طول و مخلوقاتو دا زمکی و دا اسمان دا پیدایشنا پنزوز زرکال مخی او سچی با دا قیامت پوری کی اللہ طول لکلی دی پلوح محفوظ کیشتی دی توی مرتبه دا کتابت نو دا اللہ سر علمم دی او بید هر سر لکلیم دی بیا پا دی بندی دلائل پا دی بندی دلائل دا کتاب و دا سنتنا دا قرآن و دا حدیثنا پا دی مرتبه بندی دیر زیاد دلائل دی خوی اصوبتی ذکر کو سورة الانعام كان لا سوي ما فرطنا في الكتاب من شيء اللوي چه ما ندى دا حاصل دا شو چه هر سلی کلی شوی دا اللہ بکس کمی زیاده نده کرده دا لکل دی کن خس سورة یاسین چه اکثر ملگرو تیاد ده وکل شيء احصیناه فی امام مبین او هر سال لوی منگ لکری دی منگ شمار کری دی پا کتاب خکاره کی کتاب خکاره نموراد لوح محفوظ دی ده هر سالی کلیشی
فسورة الحج قال لا سوي إن ذلك في كتاب، إن ذلك على الله يسير، ده هر سب كتاب كده، ده غير لكل دي كده تقدير لكل دي مرتبة ده كتابت نور مدي رأيتون ايو بيبا خبر دي لو بدش. حديثونو كم دير حديثونو دي خيو صوبة دي ذكركو جسر ده مسألة دي ثابتش ده مرتبة. حديث ده صحيح بخاري وده صحيح مسلم وده لفظ ده صحيح بخاري ده روايته ما منكم من أحد إلا وقد كتب مقعده من الجنة ومقعده من النار. بتاسو كده هر سلي زيلي كلي شوية ده كجنته أو كجهنم ده لكل دي كنا يعني خبر ختم شوية ده لكل شوية دي. خاصي مسلم كده حديث ده حديث ده سراقة شاهد پیغمبر صلی اللہ علیہ وسلم نے تبوس کو چیا رسول اللہ بین لنا دیننا اے اللہ رسول منت دین واضح کا فیما العمل اليوم افیما جفت به الاقلام وجرت به المقادیر ام فیما نستقبل یا رسول اللہ منت دا عمل کو دیکھو رسولکو منت دا عمل کو دا پا سکی کو یعنی آغا سبان دی لگیایو پا سبان دی چه قلمون وچکڑی شوی دی یعنی کم تقدیر چه اللہ لی کرد آغا کو لگیایو کنا نوی سا خبر بان دی لگیایو عمل کو. پیغمبر صلی اللہ علیہ وسلم اللہ بل فیما جفت به الاقلام وجرت به المقادیر دا انسانان چه سم کئی نو دا طول دا تقدیر مطابق لگیای جی مخی نا خبر شوی سا نیو مسئلہ نا ده هر سلی کلی شوی قلمون بیوت شوی دی. فحدیث ده سنن ترمذی که عبدالله بن عباس رضی اللہ عنہ مشهور حدیث دی چی پیغمبر صلی اللہ علیہ وسلم اگر توی وصو خبری ده تخیمه یا دی که و یا ما شوم ده خبری یوی وقت ده دلی کلی ده خبری وقت کلی و که ده طول امت را جمشی او تالس فایده در کی لن ینفعوک بشیء الا بشیء قد کتبه الله لک نو طالبا دمر فائده در کی سمر چی اللہ لی کری اغیر زیادنی شرک کور او کدر طول امت را جمشی علا ان یضروک بیشی چتات نقصان در ورسی نو نقصان نیشی در رسولتات الا بیشین قد کتبه اللہ علیک مگر دمر نقصان چی اللہ ستا بقسمت کلی کلی دا گوری دیر دا خوشحالی حدیث امنی او دی کمزور و ایمانون والا چی دی اگوی تا ورول پکار دی چی میرے گئی دو مخلوقنا اللہ سبحانہ وتعالی چی سری کری دا قبکی سوی پیغمبر صلی اللہ علیہ وسلم وی کدر طول امت را جمش او تالس نقصان در کول گواری ونیشی در کول اللہ دمر نقصان کم چی اللہ سا تقدر کی لکلے او کدر طول انسانان او در طول دنیا را جمش او تالس فائدہ در کول گواری ونیشی در کول مگر دوم رسوم رچ اللہ لکلی دا بے پیغمبر صلی اللہ علیہ وسلم جفت الاقلام ورفعت الصحف چی قلمون وچکلی شوی دی صحیفی وچتی شوی دی صحیفی وچتی شوی قلمون وچکلی نور لکل نکی دا دلیل دی مرتبی قیو حدیث من پروم بین کرو إن الله قدر مقادير الخلائق قبل أن يخلق السماوات والأرض بخمسين ألف سنة. الله لطول مخلوقات تقدير لك لازمك عثمان دي بيدايشنا فنزوز ركالة ماكي نداد دلائل بدي مرتبة بانديشي كتابتا مرتبة شتي وزدلت أهم فايدة أو دي أدولو خبر عقدادة چی مرتبہ دا کتابت چی کما دا تقدیر چی لکلے شوئے دے پا دی کی دن پینزہ تقدیرون رائزی پینزہ تقدیرون رائزی پا مرتبہ دا کتابت کی دن سو تقدیرون رائزی پینزہ تقدیرون خمسط تقادیر اولنے تقدیر ویات کا التقدیر الازلی
اولنی تقدیر جوړ پوخانی او دیت کتابت ازلیه وی الکتابة الازلیه ازل دیت وی چی مال اول له دیشه معنی کی او پدی بندی اصطلاح دیسی جوڑا شوید اهل سنت والجماعت چا گوی ازلی اگر چا تاوی چا مالا اول له دیتاوی تقدیر ازلی اللہ هر سلی کلی ولوح محفوظ کی کلی کلی دی دزمک و دسمان دا پیدایش نا پنزوز رکا دا مارک دیتاوی کم تقدیر ہوئی تقدیر ازلی کتابت ازلی تقدیر ازلی زگر چی پا مرتبه دا کتابت کی پینزه تقدیر دی نو تقدیر ازلی اللہ هر سلی کلی دی ایو حدیث کی دیسی رازی خادر حدیث کیم داری چی اللہ دا زمکی و دا اسمان دا پیدایش نا پنزو سر کالا مخ کی تقدیر لکلے وکان عرشه علی الماء او عرش دا اللہ پس باندی پا ابو باندی یو بل حدیث دی حدیث دا عمران بن حسین رضی اللہ عنہما پا ایکی داری چی کان اللہ ولم یکون شیء قبله و اللہ دا اللہ نسی شیء مخینو وقدر مقادیر الخلائق او اللہ دا طول مخلوق تقدیر لکلے وعرشه علی الماء او عرش دا اللہ بکم زکو بوبو باندیو دیتا کم تقدیر ہوئی تقدیر ازلی دیکھ اللہ ہر سلی کلی خبر طول ختم شوید قلتے فائدہ برد ذکر کر یعنی دی حدیث کی سری چی اللہ دا زمک و دا اسمان دا پیدائشنا مخ کی پنزوز سرکالا مخ کی ہر سولی کلا و عرش دا اللہ بکم زکیو پوبو باندیو یو بل حدیث تے پائی کی دیسی رازی امام ابو داود رحم اللہ را وڑا دا نور کتابونو کمشتی ان اول ما خلق اللہ القلم اللہ چی کلا اول پر قلم پیدا کو نورتوی ولی کا اگر قلم وطوی ما اکتب سولی کم وی اللہ وطوی چی اکتب القدر ما کان وما هو کائن الى الابد تقدیر ولی کا چی سب دا قیامت بوری کی گا اگر طول ولی کا ہمیشہ دا پاری جسی کی گا ولی کا ہر سری کلی شیوی دی حدیث کی بعض خلق تا اشکال پیدا کی و بعض اہل علم بانی راگلے اگر دا چی عرش مخ کی پیدا شوی دی او که قلم مخ کی پیدا شوی دا فائده یاده که بعض علماء دا ویلی دی وی قلم دا عرش نمخ کی پیدا شوی دا اللہ دا عرش نمخ کی قلم پیدا شوی او بعض اہل علم وی نا عرش دا قلم نمخ کی پیدا شوی او دا خبر سیدہ دا طول مخلوقات نمخ کی اللہ عرش پیدا کرے خانو دی حدیث بس جواب کو چی ان اول ما خلق اللہ القلم نو جواب دا گئی داری چی اولا لفظ اول منصوب دے ان اول ما خلق دا نو معنی سا شوا معنی دا شوا اللہ چی کل اول پیر قلم پیدا کو دا خونه دی چی قلمی یعنی اولنے مخلوقی قلم پیدا کو دا خونه دیوی دی کلی چی اول پیر قلم پیدا کو یعنی مخی مخلوق شتی ہو چی قلمی کل اول پیر پیدا کن اللہ و تی ولی کا دین خدا نے ثابتی کی چی قلم اولنے مخلوق تی دیسی مثال پی والا تو اس دیسی ہوئی چی ان اول ما جاء زید ضربته سنگ چی اول پیر زید راگ موو دین خدا نے ثابتی کی چی زید نمخ کی بل سکن دی راگ لے خو مانا دا شو چی سنگ دے راگے نو ما پا اولے کیو ہو نو دلتا مانا دا دا چی دا قلم نمخ کی عرشو خو مانا دا شو چی اللہ وی وی قلم چی اول پیر پیغمبر صلی اللہ علیہ وسلم وی وی اللہ چی کلا اول پیر سنگ دا قلم پیدا کو داری کو توی ولی کا بازو دا ویلی دی وی وی نا منگو رد دیسیو کو چی دے حدیث کی دیسیم راگلی پا رفع بانے اولو ما خلق اللہ القلم او اگر روایت ترفع چی دے اگر سیئی ندی روایت ترفع سیئی ندی
سي ومشهور ومعتمد رواية النسب دي فتحة إن أول ما خلق الله القلم نددين ده مسألة ثابتة شوى أو ده جمهور العلماء قول دي عرش ده قلمنا مخكي بيدا شوي عرش ده قلمنا مخكي بيدا شوي أو ديت إشارة ده غم كريدة إمام ابن القيم رحمه الله فاقبل نونيك ويجي والناس مختلفون في القلم الذي كتب القضاء به من الديان هل كان قبل العرش أم بعده أو هو بعده قولان عند أبي العلا الهمداني والحق أن العرش قبل لأنه وقت الكتابة كان ذا أركان ولو يحق خبر ذلك تعرش تقلمنا مخيب إلى شيء إذا كل جي تقدير لك لك يدو نعرش بخفل خفو ولا علو كان ذا أركان وكتابة القلم الشريف تعقبت إيجاده من غير فصل زماني يدينا بعد بي لكل شيء بيتي خانوا أولاني مرتبة تقدير سشوة التقادير بينزلي منوي يو تقدير سشوة الأزلي جلال ده مخي لارسلي كري مخلوق ده پیدایش نزمك واسمان ده پیدایش نبنزو زرکال مخي هر سري كلي شيء بيتي دوم تولي كيجي كتابة الميثاق أغا تقدير چه كلا الله لوزوا غستو يو كتابت خدغا أزالي شو دوهم كتابت كم يشو كتابة الميثاق ده كم ميثاق ده كلتي الله سبحانه وتعالى آدم عليه السلام بيداكو ها نو ده غد شانه ده غد ملانه ده غد طول زريت رويستو أو بيا الله قواكرو بتوحيد باندي نو پا آغا تيم كي لك امام بزار امام طبراني ده روايط روڑه چه پا آغا تيم كي الله آدم علیه السلام تا طولو خوو ويدستا بچيري پا يو ورغوی كي هاولای في الجنة ده جنتيان دي پا دوی مرغوی كي وطا جهنميانو خوو ده تقدير شو كان دم تقدير شو آغا تقدير چه ده ميثاق سره ده لوز اغسطو پا وقت كي شوه ديتم يو تقدير يو قصه بوه سوى الله سورة الأعراف كي وإذ أخذ ربك من بني آدم من ظهورهم ذريتهم وأشهدهم على أنفسهم الله قواكري وأوي والسبب دي ألست بربكم ولزست ربنا قالوا يا أوي بلى شهدنا أو من قويكم أن تقولوا يوم القيامة إنا كنا عن هذا غافلين ده قويت الله ولي واغستا چه ده قیامت پورج بیدی سوانه وی چه منگ ده دینا غافله و ده دلیل لپا دی میثاق بانده معروف دلیل پا دی بانده سوره عراف که ده او صحیح بخاری صحیح مسلم کی و حدیث ده چه قیامت پورج بیو جهنمی تا ووی لشی چه ده زمان که با دی مخ چه سو داغی قربانوالو تا تیاری چه دی جهنم نبج شغب وی هاو هاو خوشی زبج شم جهنم نه وي أغتبو ليشي الله بورتوي قد أردت منك أهون من ذلك ما تانا دينا ولا خبر غختلوا قد أخذت عليك في ظهر آدم ألا تشرك بي شيئا تشكر دا آدم بملاكي ويد آدم عليه السلام بملاكي نتانا ما دالو زغست وش ما سر بشريك نجوروي فأبيت إلا أن تشرك وتبخ فل وسباتي نشوي ها او سي چل ديوكو شرك ديوكو يوريد كي ديسم رازي امام احمد امام نسائي راوڑه دي چكل الله سبحانه وتعالى ده الله وزواغستو ما الله رويستو ده دم علیه السلام چه سمر زوريتو سمر اولاد چهو اگر طول رويستو ده دملانا فنثرهم بين يدي الله ده طول خوارکلو ده مخيطا او بيدا طول سر خبري وكري ألستو بربكم جستاسو ربنيما قالوا بلاغو يا أولنا شهيدنا من قويكو دي شهيدنا كي دري تفسير دي يو داوي شهيدنا من قويكو نيو معنى داري چي اللاوي أو ملايكوي چي من قويكو
یعنی کله چې الله د آدم د بچونه له وز واغستو چې زه ستاسو سیمه رب یم هغوی او نو الله ووي او ملائک ووي بس هی د موږ پی ګوی کوو قیامت پورس بیا دینه ونه تختی ګورې تاسو دلته ګوی وکړی چې الله ته زموږ رب یې. دویم دا چې شهید نه معنی داری چې د آدم بچو په خپله ووي چې او موږ ګوی وکړه په خپلو ځانونو باندې چې موږ دا خبره منو چې ته زموږ رب یې. دریم دا وی شهیدنا مراد ملائک دی نو معنی دا شوا وی کله چې الله وی الستو بربکم زستا سورب نیما نو دا آدم بچو وی آو بلا ولینا نو الله ملائکو توی گواشی نو ملائکو وی شهیدنا من گواهانیو نو الله پی دا ملائک دی دا پارا گواهان کرو چی قیامت پورز بیار دی خبری نا دی خبری نو وانا تختی. نو کم ٹیم کی چی دا لوز اغسطے شوے دے زمان طول نو گرے دا لوز اغسطے شوے دے طول دا آدم علیہ السلام چی سمر بچی دی اگر طول دا اللہ سر دا لوز کرے چی آو یا اللہ تا زمان گرہ پی خوب یہ باز با دی لوز با دی باقی پاتی شوی دی او باز نیدی پاتی شوی. نو پا آگر ٹیم کی اللہ آدم علیہ السلام تو ہو چی دا جنتیان دی او دا پکی جہنمین دام تقدیر دے کنا لیکل شی خبره دا جنتیان دی او دا جهنمیان دی. دی مقام کې نور تفصیل هم شتي خو هغه تفصیل به موږ پریږدو په دغه باندې به اکتفا وکړو. دریم کتابت چې دی موږ ګوره په مرتبه د کتابت کې لګیا یو خو موږ په مرتبه د کتابت کې وایو چې تقدیر په څو قسمه دی. پنځه اول ازلی تقدیر، دویم میثاق، کتابت میثاق یا اللہ چی کم لوز اغسطے، واس درم تقدیر دے التقدیر العموری دا عمر دے انسان دا عمر تقدیر او دا کلا چی کلا ما شم دا مور پا خیٹا کی پا آگا ٹیم کلی کلی کی پرون منگ پا دے باندے خبر کردے ہو پرون منگ دا حدیث ہم ذکر کردے ہو صحیح بخاری سے مسلم کی حدیث تا معروف حدیث تے عبداللہ بن مسعود چی تاسو کی او سڑے دا مور پا خیٹا کی سلوی خورجی سی دا منی قطری ثم یکونو فی ذالک علاقہ مثل ذالک یا مثل ذالک بیا دیسی سلوی خورزون بعد دا وینی چمی او بیا داگین سلوی خورزی بیا دی وخی او بیا اللہ بکی دا شکل او سرمان او داو توروا چی نو دا سلور میشتی شوی سلویخ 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 دا شوی سلور میشتی بیا اللہ یو ملک راولی ثم یرسلو الملک فینفخو فیه الروح اپا کی پوکے واچے پوکے بکی گروہ ویؤمرو بی اربع کلمات او سلور خبرو امروش بکتب رزقه و اجله و عمله و شقی ام سعید نو سلور خبری ولی کلیش رزق عمر عمل او خوشبخت دے که بدبخت دے جنتی دے که جہنمی دے دیده تقدیر عموری ویلے کی دیو انسان دا عمر تقدیر دا خواجی ہے لیکن لیکن وہ حدیث کی دیسی مرازی پس صحیح مسلم کی رہے وی دا ملک چکل رائشی ہوئی چی یا ربی اشقیون او سعید یا ربی نسلے خوشبخت دے که بدبخت دے اللہ و تبیو چی دادا ویلے کا سلورم تقدیر دے التقدیر الحولی دا پورا کال تقدیر حول کال توی حول ستوی کال توی نو التقدیر الحولی او دا تقدیر کلی لکلی کی دیو کال دا لیلة القدر بشبکی بارک اللہ فیک انا انزلناه فی لیلة مبارک انا کنا منذرین فیها یفرق کل امر حکیم فیسلی کی بدایش بکی تنزل الملائکت والروح فیها بإذن ربهم من کل امر ملائک دا اللہ حکم راکو زی نو پا در کال کی فیسلی کی دا طول کال فیسلہ پا دیش بکی کی دا دی سلی رزق بسوم رئی پا دبان دیو بیماری رائزی کنا برائزی بچی بول اللہ پا دی کال کی ورکی کنا ورکی سخت او پی رازی کنا راحت او پی رازی او کنا در طول خبری
زك إمام مجاهد رحمه الله سوي ليلة القدر ليلة الحكم ده قدر شبا جي كما ليلة القدر ده شبا ده فيصلو شبا ده وده كم تقدير شو التقدير الحولي بينزم تقدير جلي التقدير اليومي روزانة تقدير دا پاسل کی تطبیق دے عملی کول دی آغا تقدیر کم چی دا کال دے لگا کال تقدیر ولی کلیشو دلیل تقدر پشپا باندی ہر سولی کلیشو چی دی کال کی ودی انسان سرا دادا کی تطبیق کی گی بے روزانا آغا تقدیر یومی دے یعنی روزانا چی کم تقدیری چی نن بدے دیسی کئی نن بدا کئی نن بدا کئی نن دیتا دیتا روزانا تقدیر ہوئی اور اللہ بارک رضی سورة الرحمن کی کل یوم ہوا فی شأن ہر ورز اللہ پہ اوکار کے دے تقدیر کی نو دیتا تقدیر یومی وی یہ روایت کی دیس رضی امام ابن جریر روڑے چی پیغمبر صلی اللہ علیہ وسلم نے تپوسو شو وما ذاک شأن دا سکار دے چی اللہ روزانہ کی وأن يغفر ذنبا ويفرج كربا ويرفع قوما ويضع آخرين چال قناب خيد چال سخت لركي چال عزت وركي چال زلت وركي هر وقت هر وقت اللہ پہ اوکار کی دے هر وقت اللہ پہ اوکار کی وز دا ٹیم چی منگ ناسی دا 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 بزبط دا وقت پا دی کہ وسوم خلق مرا شوی وسوم را خلق با پیدا شوی وسوم را بیماران شوی او سمر بروغ شوی او سمر با خپ شوی او پا سمر با غم را گلی پا سمر با راحت را گلی سمر با غریب شوی سمر با مالدار شوی هر وقت اللہ او کار کی دے هر وقت زکر چه رب العالمین دے یہ طول دنیا پالون کی دے تدبیر کون کی دے نظام چلون کی دے نو دیتا ولکی التقدیر اليومی كل يوم هو في شأن او كديس هو يو ترتيب ده دي طول تقديرون دي سيشو ده طول ناول تقدير كم يوراغي تقدير ازلي بيا بس الابل لغي ميثاق چه كم ده بيا تقدير عمري ده عمر تقدير چه نو ده واغستيشو ده كم زينا تقدير ازلينا التقوار سلي كلاشيو يدقنا الله خو اول هر سری کری نو دا آغا زین دا تقدیر و آغا ستیشو نو دا دی انسان دا جون تقدیر بیا ولی کلیشو ملائکو ولی کو بیا دا دین کم تقدیر و آغا ستیشو حولی دا کال تقدیر حال تقولی کلیشو دا چی دا انسان جون بدیسی خود یو کال آغا تقدیر دلتا را آغا بیا دا کال دا تقدیر نا تقدیر یومی تطبیق شو اگین بیدا ہوگا سیوی سوستاز وہ رسیلی جمعا پتہ خبر کسی لی گیا ہو آسانی خبری کنگرہ نہیں نو دا پینزق اسم تقدیر تھی اگر دا طول تقدیرون دا انسان دا اعمال نمخ کی گورے لکلے شیوی دا خبر یاد ہے دانی چی انسان عملو کی بے لکلے کی اگر انسان چی عملو کی لکلے کی اگر جدا مسئلہ دا اگر کرامن کاتبین ملائک دی اگر اگر اسر عمل نامی دی بائی کی لکی نانا دلت چکم مسئلہ دا اگر دا طول لکل چی کم کی گی دا انسان دا عمل نمخ کی دا فو دا انسان دا پیدایش تقدیر عموری چی لے سید دا گٹن کی انسان پیدا کی دا تقدیر حولی چی لے دا پیدایش نمخ کی لے دا کال دا تقدیر دا انسان دا پیدایش نمخ کی لے تقدیر دا کال خطب دنیا کی غلی کلے کی گی تقدیر حولی پا تقدیر عمرو پا سنر آزی دا مور پا خیٹا کسا تقدیر جو دا مور دا خیٹا نباد انسان روزی کنا دنیا تا نو خود تا دنیا کی ای کنا او دا روزانه تقدیر چی رے انسان جونده ای که پیدایش نمخ که ورست ورست کنا سوچ بکول بکار چی واضح نو تقدیر ازلی او میثاق پا وقتی چی کم ده او یا عموری و سر ہوا ہے اگر کتا گا ٹیم کیم انسان کے سا اچھو لے شوی
وده مخي كيديش هو تقدير حولي أو تقدير يومي ها ده كله دي ده الإنسان ده بيدايش نورس ده ومن خبره ده كولا چه ده طول تقديرونه ده إنسان ده عمل نمخ كلي كليشي بي ده إنسان ده عمل نمخ كلي كليشي بي عمل چهو كي چه بيلي كليكي أخو ده كرامن كاتبين خبره ده أخو بيا بد عمل ده كنيك عمل ده غوي بيلي كي والله أعلم نو ده دو مرتبه شوي ده تقدير ده تقدير سو مرتبه شوي دو كمي كمي علم و كتابت زده قوي دريم مرتبه ده تقدير مرتبة المشيئة ده لا مشيئت أو ده لا إرادة ده لا مشيئت ده لا إرادة فما شاء الله كان وما لم يشأ لم يكن چه سال لو وڑیق کیگی چه سونق وڑیق نکیگی ده مرتبه ده لازم خبره تقدیر کی چه سال لو وڑیق کیگی چه سونق وڑیق نکیگی نو ده اللہ مشیت ده سنگ چه ده اللہ ده شان سرخائی او پا دی بانی اجماع ده پیغمبرانو او ده اسمانی کتابونه چه سمره نازل شویده با طولو که ده خبره او ده بانی سی فطرت فطرت او سی عقل هم ده خبره منی چه ده اللہ او مشیت ده ده اللہ اراده ده اللہ چه سو گوڑی اقی او چه سال لونه گوڑی اغنه کی پا دی بانی دلائل دی قرآن کریم که مشیت بارے کی دیر آیتون را گری دی اگر کہ تصاریفی جدا دی کل شاء راشی کل یشاء راشی کل نشاء کل نشاء لگو اس گور اللہ سوی سورت التکویر کی وما تشاؤون الا ای شاء اللہ رب العالمین او تا سنی شیخ اختی مگر چی سو کی وواری اللہ وواری نو دیزی کل اللہ دا پار مشیت ثابت شو گر انچہ اللہ وواری مشیت ثابت شو ولو شاء ربك ما فعلوه او كغوخته استعرب ندوي بدا كارنه وكده مشيت ثابت شد الله ده بارك ولئن شئنا لنذهبن بالذي اوحينا اليك كمن غوخته ليوي ده الله ده بارك مشيت ثابت شو لتدخلن المسجد الحرام ان شاء الله كغوخته الله دلله د پر مشیت ثابت ډیر ایتونه یې په دی باندې ډیر ایتونه او اکتفا به وکړو په دی باندې صرف چې دا مسله واضح شي چې دلله د پر مشیت شتي څنګه چې دلله د شان سره څنګه چې دلله د شان سره کوي او حدیث کې خو په حدیثو کې ډیر حدیثونه راغلي لکه صحیح مسلم کې حدیث دی پیغمبر صلی الله علیه وسلم وایي ان قلوب بني آدم كلها بين إصبعين بين إصبعين من أصابع الرحمن دا عدم دا بچو دا طول زرونا دا الله پا گوتو کی پا دو گوتو کی دي پا دو گوتو کی دا عدم دا, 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 دا بچو زرونا كقلب واحد لك يوزلج يصرفه حيث شاء چی کم زید را اللہ خوخی دز را ری را ری او دی حدیث نمشیت ثابت شو کرن او دا حدیث دیر حدیث اوم دے ذکر پیغمبر صلی اللہ علیہ وسلم بکم دعا دی را گوختا اللہم یا مقلب القلوب ثبت قلبی علی دینک چی اللہ تزرون آر را ری اما دزر بقبل دین بانی مضبوط کنو زرون اللہ پا دو گوتو کیلی چی کم ترب تیار ری نو چې لچا زړه الله هدایت طرف ته واړی نو هغه له پکار دی چې شکر ادا کړي په دې باندې دشان یو حدیث کې دي سیم راځي په صحیح بخاري کې دی صحیح مسلم کې ویقضی الله علی لسان نبیه ما شاء نو دې چې ما شاء چې څه وغواړي الله نو د الله سبحانه وتعالی مشیت
شتی څنګه د الله د شان سره خای به ده خبره ده ستی چې اراده ده او مشیت ته نو هر مشیت اراده نه ده هر اراده مشیت ته او هر مشیت اراده نه ده ده به یو علمي جدا مسله ده د الله سبحانه وتعالی امر په دوه قسمه دی چې یو ته کوني ویل کیږي بل ته شرعي الله سبحانه وتعالی چې څه پیدا کړي دي په دې کائنات کې او د دې بندګانو چې کوم کارونه یې پیدا کړي او کفر یې پیدا کړی دی کافر یې پیدا کړی دی مؤمن یې پیدا کړی دی نو الله سبحانه وتعالی دا ټول هر څه غوښتلي دي دې ته مشیت وایي او اراده چې ده نو هغې کې بیا لږ تفصیل دی لکه یو اراده کونیه ده یو اراده شرعیه ده نو اراده شرعیه چې اراده کونیه هغه دی لازم نه چې الله به خوښوي اوس یو سړی دی کفر کوي د الله کفر خوښ دی خو د الله د ارادې نه بغیر یې کولی شي انسان یې کولی شي الله ارادې بغیر نشي کولی یو اراده شرعیه ده چې د شرعي تعلق ساتي الله یې خوښوي لکه یو سړی دی مونځ کوي بغیر د الله د ارادې نه کولی شي نشي کولی او د الله دا کار خوښ هم دی نو یاد کړئ دا خبره چې اراده شرعیه کوي فيما يحبه الله ويرضى چې الله دا کار خوښوي او الله پرې راضي کیږي که د انسان د دې شرعي ارادې خلاف ورزي وکړي نو د شرعي ارادې خلاف ورزي وکړه خو د مشیت خلاف ورزي نه ده کړې ځکه چې الله د مشیت نه بغیر هیڅ کار نشي کېدی او تفصیل به انشاءالله دې مسئلې خراب شي څلورمه مرتبه مرتبة الخلق والإيجاد معنى دا دا فدي بانيم اتفاق دي طول پیغمبران لكن سنت اولاني مرتبة دا چه الله علم دي پر طول مخلوقات بانه انو الله خالق دي دي طول بندگان او دوی دا کارون من الله پیدا کری دي دوی دا ویناگانی من الله پیدا کری دي دوی دا حرکات سکنات هر شيء چی دينو الله پیدا کری دي والله پا وجود کی روسته دي والله خلقكم وما تعملون الله تاسو پیدا کړی او سچ تاسو کوي د الله پیدا کړی دشتي کې قرآن کې ته ته شتي والله خلقكم وما تعملون سورة صافات کې والله خلقكم وما تعملون الله تاسو پیدا کړی او تاسو د کارونو باندې الله پیدا کړی دي نو دیزی که او مسئله دا کم تقسیم چی ذکر شو چی مراتب دا تقدیر شو دی سلور مرتبت العلم الكتابة المشیئة الخلق والإيجاد دا سلور خبری گوره یا دول اهم دی گوره انا با تقدیر پا مسئله پوئیگی سلور خبری لازم دی الله په هر څه باندې پوه دی علم دی الله سره دا هر څه الله لیکلي دي د الله د مشیت نه بغیر څوک څه نشي کولی او دا هر څه الله پیدا کړي دي د بندگان او د بندگانو د کارونه او الله به تاسو ته دې پته ولګي چې دا څلور مرتبې ولې ذکر کیږي چې کله انشاءالله سبانی درس کې موږ په ګمراه فرقو باندې رد کوو نو هلته به پته ولګي دلته یو مسله فایده به ذکر کو شیخ الاسلام ابن تیمیه رحمه الله وی د قدر د تقدیر دو درجی دی اولنی درجی ذکر کړی ده العلم والکتابه دویم درجی ذکر کړی ده المشیئه والخلق داغه دو درجی ذکر کړی هیڅ خبر نه ده لکه د زموږ په خبرو کې داغه کې څه ټکراو نشته شیخ الاسلام ابن تیمیه رحمه الله دو مرتبو کی تقسیم کړي یعنی اصلور دو کی تقسیم کړي دي نغوی چې کتابت او علم دا یو مرتبه ده او مشیت او خلق دا دو مرتبه ده لکه شو کې دې ذکر کې هم صحیح ده او که شو کوی چې نه سلور مرتبی دي او هر یو ځان ځان له ذکر کې نو هم صحیح ده والله اعلم بل مسله
دخلكو أقسام لتقدير ببابك وده طولنا أهم مسألة سير بس شروع بيكو أو تفصيل إن شاء الله سباكو بيها باقي دير تفصيل يجي وخلك باتي دي. دخلكو أقسام لتقدير ببابك أو چه دخلكو أقسام ولايشي نوديك طول لايشي دن كنيكان دي كبد عمل دي كمؤمنان دي كارسوك دي ده تقدير بدي باب كي باب القضاء والقدر بدي باب كي خلق بدريو هسو كي تقسيم شويتي هسو هسو كي دريو كي ده كافران وخبرنا وده كافران خوتي دي أبو جدا مسألة شل إسلام دعوة كي هسو هسو كي تقسيم شي دريو كي أولاني قسم دي القدرية أولاني فرقية تسوي القدرية لدو عقائد بم بيني أو لدو شبهم دوهم قسم دي دوهم فرقة الجبرية الجبرية أو دريم أهل السنة أهل السنة والجماعة أهل الحديث السلفية ودري فرقي شو بدي بابكي كم كمية القدرية الجبرية أهل السنة والجماعة قدرية رجو دي أول دي فرقية التي دي تولكية القدرية القدرية تي دي تلا قدرية ولي ولكية زكتي دي تقدير النفي كي تقديرنا منكر دي سوي دوي دوي عقيدة سديا ديكا ويدي بند بخبل دا خبل كار پيدا كده دي الله نده پيدا كده وليعزو بالله نو دوي دا تقدير دا كمي مرتبين منكر دي نا وإنسان دا كار بخبل پيدا كده نو دوي منكر دي دا مرتبه الخلق والإيجاد نا خلق الإيجاد كسيري جدا هر سچا پیدا کردی اللہ پیدا کردی دوینا انسان خپل کار پخپل پیدا کردی دے در دوی عقیده دا خلاصا او قدریه دا معتزله و تولکیه و سوک چی دوی پلاری بیدا قدریه پخپل پا دو قسمه دی یو تولکیه الغلات چی دیر غلوی کردی دیر سختی او دویم غیر الغلات چی دوم را سختی نده کردی دا اولین ایک قسم چی ده القدریه غلات القدریه و تولکی غلات القدریه سمانه چی دیر غلوی کردی ده دیر سختی کردی ده غلات القدریه او باز فلسفن پا دیل روان تی دا غلات خوب دیر کفری عقیده ده اگوی ده سلور و مرتبون انکار کردی دا اللہ دا علم نمون کردی وی نا علم شدی نا اللہ دا ہر سلی کلی دی نا دا اللہ مشیط تزورت تی او نا اللہ دا فعل دا انسان پیدا کرده دا انسان پخپلا پیدا کرده دا غلات القدریه چی کم جی دا اس ختم شیویم دی چی کم پاتی دا غدا نور قدریه غیر الغلات مثال بلا پیدا کرده دیسی وی یو انسان دا لاسی وخوزو دیسی وی اللہ تا پتا نو چی دا انسان بدا لس خوزی تعالی اللہ عما یقولو اللہ تا پتا نو او نوی اللہ دا خبر لکلی وا او نا اللہ دا مشیت لاندی دا خوزی دو او نا اللہ دا حرکت پیدا کرے نو دا طول مرتبون انکارو کو علم کتابت ایجاد و خلق و مشیط تو ختم شو او دخ کاره گمراهی ده خو ما توستوی چی دا قدریه غلات القدریه دا ختم شیوی ده دا غلات القدریه بازو عقیده و فلسفه و اگوی با دا گره وده خبری کوری و چی کم پاتی ده اگوی دی غیر الغلات دا دی قدریه و مذهب بیا پاتی شوی ده دوی سوی وی اللہ تا پتر چی ده بدا لاز خوزهی یو سلیل اسو خوزو نو دوی سوی ویده اللہ پا علم کی دا خبره و یعنی علم منی
او اللدى لكلو يعني كتابته مني خو مسألة دلترازي ومشيت او ددي كار بيدايش ددي انسان بخبلة كره يعني ده كار چلي انسانوكو ده كار الله نده پيدا كره ددي انسان بخبلة كره او بخبل مشيتي كره ده الله مشيت بكو يسر زورت نشتي ورسيدي كره نو دوی دا سلور مرتبی ندی من نفی کردی دو مرتبی ثابت کردی دی دوی نفی کردی کمی ثابت کردی علمی ثابت کو کتابتی ثابت کو او مشیت نمونکر شو او دا الخلق الایجاد نهم منکر شو خب دوی بانی رد کول پا دوی بردو کو او پا دوی بدرس ختم کو پا دوی بانی رد کول آسان دی لکا اللہ سوی وما تشاؤون الا ای شاء الله رب العالمین خوازیه ایت سورة تکویر کی چی تاسو دا آغا وقت پوری او شی نیشی گوخته چی سو پوری تاسو چی سو پوری چانی گوخته لے اللہ نی گوخته دیزید اللہ دا مشیت نبگر دیسری دی سنگ لازو خوازاو ورسی دی با دیبانی کن اسی عقلی خبر واورا دوی تا دیسی سڑے ہوئی دی قدری ہوتا و اللہ تا دی لاست خوزولو پتا وکنا و یاو پتا وکنا الله دا لیکلیو کنه او یاو لیکلیو نو بیا خو تاسو ګړی وړی وای څنګه چې الله ته پته وا او الله په تقدیر کې لیکلی دي نو څنګه بیا الله نه دي غوښتلی خو الله چې لیکلی دي خو الله غوښتلی دي کنه او الله چې لیکلی دي خو الله پیدا کړی دی حرکت کنه نو څنګه الله ته پته ده او څنګه الله لیکلی دی او بیا نه غوښتلی دی او نه پیدا کړی دی ګډوډ شو کنه شو پخپل خبرو کې ګډوډ شو چې الله لیکلې دی وایا یو انسان یو کار وکړو الله دا کار لیکلې او الله تپته وا نو چې الله تپته وا والله لیکلې ده خو الله یې واړي کنه مشیت ثابت شو او دغه شان پیدا کړې م الله دا کار نو خلق او ایجاد هم ثابت شو دوی ته ویل کېږي القدریه موږ درې قسمه دي کنه دری فرقی دی القدریه باره که دقیقه برده دوی خلاصه ده غلات القدریه غیر الغلات غلات خب سلور و مرتبو نمون کردی غیر الغلات ده مشیت نمون کردی او ده خلق و ده ایجاد نمون کردی سبب انشاءالله ده جبریه باره که خبری کو او ده اهل سنت والجماعت او ده اهل حدیثو او ده سلفیان و سم وقف ته تقدیر باب که انشاءالله سبب ده موضوع کوشش کو چه ختمه کو الذي من فوق بقرآن وحديث باندي هذا والله أعلم وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.